طارق بھائی، مکی اے دسو کہ رستے وچ اساں سفر نے دوران تساں مکی اک گل دسی ہے کہ میں جلے 11 سال نا ساں تے کدرے میں پنجاب نے علاقے کم کرنا ساں۔ جی، گجرات۔ اس دوران ماڑے والد صاحب فوت ہوئی گئے، مکی پتہ نہیں لگا، اے کیا واقعہ ہے؟ سرکار، میں والد صاحب می سکول بھیجیا، میں تیسری پڑھنا ساں۔ تے جس مکان وچ رہنے سے، اک چابی انہاں کول سی، اک ماڑے کول سی۔ میں جدوں سکول تو واپس آیا تے والد صاحب تاں اس ٹائم تاں کمے پر ہونے۔ پھر میں اس تو بعد ٹیوشن گیا، ٹھیک واپس آیا، مسجد، قاعدہ پڑھی تے والد صاحب پھر وی کوئی نہ، شام پئی گئی۔ پھر جناب میں اک ٹیک اوے سا، اک ہوٹل سا، اتھے جائی 2-3 گھنٹے کم کرنا ہونا سی، برتن دھونا ہونا سی۔ اتھے میں جائی کم کیتا، راتی میں 8 بجے آیا کمرے چ، تے تالا لگا، والد صاحب کوئی نہیں سن۔ میں پھر خیر کھولی تے میں لیٹی رہیا منجی پر۔ تے راتی اک نا ٹائم سا، میں رونا شروع ہویا، نال اک کھروٹے نے بندے سن، اتھے رہائشی سن، نال کمرے رہنے سن، تے او آخنے بھئی بچہ رونا، پتہ کرو۔ او ماڑے کول آئے نے جی، بھائی کیوں بچی پتر رونے؟ میں جی ماڑے والد صاحب کوئی نہیں آئے، پتہ نہیں کیا مسئلہ ہویا۔ انہاں می راتی پھر نال کھڑیا بازار وچ، جتھے والد صاحب کم کرنے سن، یا انہاں مارکیٹاں جیہڑے کوئی انہاں نے تعلق ہے لوک پچھیا، انہاں کہیا جی کوئی پتہ نہیں، اساں صبح تکے سے، کوئی آیا جی دیہاڑی تکے سے، کوئی اس طرح کوئی پتہ نہیں لگا۔ لیکن اساں 31 دناں بعد پتہ لگا، او وی نانا جی پنڈی کم کرنے سن، گئے گوجرانوالہ، آخنے پتر شناختی کارڈ دیو، میں شناختی کارڈ دتا تے اساں اخباری نمبر دسیا، بھائی اے مسئلہ ہے، بندہ 31 دن تو لبھی نہیں رہیا۔ انہاں کہیا اے تاں بندہ فوت ہوئی گیا، اساں کول تصویر ہے، تے لہذا اے تاں اساں لاوارث کری دفن کری شوڑیا، تو لے قبرستان گوجرانوالہ ہے۔ تے پھر اساں اتھے گئے آں، قبر تکی ہے۔ تے بس پھر میں سکول چھوڑی، سارا کچھ چھوڑی، تے پھر میں مطلب اتھے میں اک ہوٹل پر پھر جاب کرنا شروع کری کندی۔ انہاں بڑی ماڑی کفالت کیتی، پیار محبت کیتا، بچیاں تے رکھیا، انہاں نمازی بنایا، میں مطلب قرآن پاک پڑھوایا۔ تے بس اسے طرح پھر میں انشاءاللہ دلا چ میں ارادہ کیتا کہ انشاءاللہ میں کھڑا ہوساں، میں انشاءاللہ نی مخلوق نی خدمت کرساں، کیونکہ یتیمی بڑی مشکل نال اساں تکی ہے، کٹی ہے، بڑی مشکل نال وقت گزاریا۔ بھیناں بھائیاں میں اس ہوٹل نے فیلڈ چ نہیں اچھن دتا، میں اچھے انسان بنن، اپنے قدماں پر کھڑن تاکہ لوکاں نی خدمت کرن۔ ماڑے تو چھوٹا حافظ قرآن ہے، اک مدینہ شریف وی کم کرنا سعودیہ، تے باقی تن بھائی میرے کول ہی ہونے، اک فرنیچر نی دکان ہے اپنی چھوٹی رکھی نے شاپ، اتھے کم کرنے۔ تے بس ہن وقت گزرنا پیا، لیکن میں آخنا کہ ماڑی جتنی زندگی باقی ہے میں دین نے پاسے خرچ کراں، کہ مدرسے بنن، انہاں بچیاں نیاں جتیاں میں پالش کراں، یتیم بچے پڑھن، غریب بچے پڑھن، ماڑی اے شوق ہے، اور کسے چیز نی طلب نہیں ہے۔ بس کٹیو۔